بىر ئۇيغۇرنىڭ ھېيت ئايەملەرنى قانداق مۈشكۈل ۋە سېغىنىش ئىچىدە ئۆتكۈزىدىغانلىقىنى ئىسپاتلاش يۈزىسىدىن يازغان بىر پارچە شېئىرىمنى ئوقۇپ ئۆتمەكچىمەن. كۆپچىلىكنىڭ كۆڭۈل قويۇپ ئاڭلىغانلىقىغا رەھمەت. سېغىندىم. تاڭ بىلەن تەڭ ئويغىنىپلا، ۋەتەن سېنى سېغىندىم. بولمىغاچقا ناغرا-سۇ ناي، قوپالمىدىم، ئېغىندىم. ئاھ، خۇدا، قانداق قارارمەن يۈزۈڭگە مەن بىتارەت؟ بولدى، تۇر، قىلغىن ئىبادەت، دەپ ئۆزۈمدىن ئۆتۈندۈم. پەقەت نېرۋام ئارا ئويغاق، بەدەنلىرىم خۇش ئۇيقۇدا. قىلمىدىم ھېيت نە ئىبادەت، بۇ كۈنۈمدىن ئۆكۈندۈم. ئۆكۈندۈم، ئاھ، ئۆكۈندۈم، يىغلىدىم مەن، يۈكۈندۈم. ئىشىك قېقىپ قوشنامنىڭ ئېچىشىنى ئۆتۈندۈم. قېنى ئوچۇق شۇ ئىشىك، ھېيت ئۈچۈن كەڭ ھاڭ-داراڭ، گويا بولۇپ بىر ساراڭ، خەلقىم سېنى سېغىندىم. يىغماق بولۇپ نېرۋامنى، يۇمدۇم غۇۋا كۆزۈمنى. ئاچقىنىمدا دېڭىزنىڭ بويىدا كۆردۈم ئۆزۈمنى. دەرھال يىغىپ پىكرىمنى، مەن دېڭىزغا يېلىندىم. ئېيتقىنچە ئەي دولقۇنلار، دېڭىزنىڭ نە دەردى بار؟ دېڭىز تۇرۇپ يېنىدا، بىتاقەتلىك نەدە بار؟ دېسەم، دېدى دولقۇنلار، ھالىڭغا بەك ئېچىندىم. پايدىلانسەن مۇھىتتىن، شۇنىڭ ئۆزى ئىبادەت. خەلقىڭنىڭ ھەر كۈنى نېمىلەردىن ئىبارەت؟ شۇنى قىلساڭ مۇھىتتىن ھەر دەقىقە ئىجازەت. دېمەس پەقەت شۇندىلا ھېچكىم سېنى بىتارەت. قەلبىم يورۇپ سۆيۈنگەچ، كىردىم شۇڭغۇپ دېڭىزغا. ئۆتكۈزمەك بوپ ھېيتىمنى، دولقۇنلارغا قېتىلدىم. 2001-يىلى 3-ئاينىڭ 5-كۈنى، فلورىدا، ئامېرىكىنىڭ فلورىدا ستېيتىدا ئۆزۈم يالغۇز مۇساپىرلىقتا ئۆتكۈزگەن ھېيتىمغا ئاتاپ يازغان بىر پارچە شېئىرىم.